السلام علیکم، میں ہاں ملک افضل، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اجو ولاگ۔ سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو جا، ولا ساݙے پیج کوں فالو کرو جا۔ ویورو، ایݙے کیمرہ کریسو، کیمرہ مین صاحب۔ اے ہے سوانجݨا، سرائیکی بھرا میݙے جتنے ݙیکھن او تاں ٻجھ ڳئے ہوسن، تے اردو دے اینکوں پتہ نہیں کیا آہدن، میݙے تاں ذہن توں ہدا کرا ہے۔ اے رہیندے پئے ہیں ویورو، اساں اے خوراکاں کھاوݨیاں چھوڑ ڳئے ہیں۔ اے خوراکاں جتنے تک کھاندے ہن ساݙے وݙکے وݙیرے، نہ ساݙی کمر تے درد تھیندا، نہ جوڑاں تے درد تھیندا۔ اے سوانجݨا کھاوݨا وݙی قیمتی چیز ہے، اپݨے بزرگاں کولوں پچھ سڳدے وے۔ کیمرہ مین ایݙے ݙیکھو، کمیل پتر، اتھوں پاݨی دی بالٹی بھر کے گھن آ۔ اے اڄاں کھݙا چھوٹا ہے، بھوک لڳ ڳئی۔ چل ساݙے۔ افضل بھائی، یہ پانی کیوں ڈال رہے ہیں؟ پودے یا درخت رہاوݨ دا اصول ہے میرے تجربے نال اور ساݙے بزرگاں دے تجربے نال۔ پہلے ݙو بالٹیاں یا ہک بالٹی وݙی پودے دے سٹو کھݙے دے وچ۔ ولا ایں پودے کوں ایویں رکھ ݙیو، بسم اللہ الرحمن الرحیم۔ اینکوں ایویں رکھ کے پہلے بسم اللہ لازمی پڑھݨا ہے۔ اینکوں ہتھ نال مٹی پیسو، کیونکہ بسم اللہ نہ پڑھسو تاں کوئی فائدہ کائنی۔ ݙوجھی بالٹی ولا پاݨی سٹیندے پئے ہیں ویورو۔ ہݨ ویڈیو سکپ نہ کیتی کرو، ساݙی ویڈیو پوری ݙٹھی کرو۔ ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ اللہ تہاکوں خوش رکھے، محبتاں ونڈائیاں کرو۔ لو you تھی ڳیا سنگت۔